دا یو وظیفه بعض خلک اکثر خلک داسې چې استادی واده میکړي بچی منشتا نارینا زنانا نو د نارینا اولاد د پاره د حضرت زکریا علیه السلام دعا دا رب لا تذرنی فردا وانت خیر الوارثین دا آیات کثرت سره څومره ویل شي رب لا تذرنی فردا وانت خیر الوارثین کثرت سره وایا علامہ ارشد حسن ثاقب سے فرمائی وہ ایک جامع الوظائف کی لیگی چھے کم انسان دا وظیفہ پابندے سے رکھئی ان قریب اللہ جل شلہ دل اولاد ورکئی نارینا اولاد بورکئی اللہ دے طول مسلمانان پا حال بند رحم کی مشکلات دے اللہ دے طول امت آسان کی دے وقتی چھے کم دا مسلمانانو پریشانے دی او دا غیر و خلقو دا کافرانو دا مسلمانانو پوری خنداغانی دی او چیتا مسلمانی تولی پریشانی نن پاکستان چکم دی دا دنیا قرضدار دی روزانہ قرضدار کی تاکہ ٹولو لوی وجہ دادا چمونگا قرآن و حدیث پریخے دی شریعت پریخے دی اللہ دی زمان دا قرآن و حدیث سرا شریعت سرا من محبت پیدا کی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین